السلام علیکم، میں اسلم اسد، تساں دے یوٹیوب چینل نواں ملک۔ امید ہے سارے ٹھیک ٹھاک تے خوشحال ہوسو۔ اڄ ویڈیو ڈھیر لمبی نہیں، چھوٹی جئی بݨاوݨی ہے تے پتے دی بݨاوݨی اے نا۔ میں تاں سݨدا ہم پہلے کہ فوج دی نوکری جیڑھی ہے نا اوکھی۔ جݙاں دی نون لیگ ڳئی ہے، میکوں ہݨ سمجھ لڳی بھئی فوج دی نوکری کیویں اوکھی ہوندی۔ تہاکوں میں ݙسیناں۔ اوندا ایویں ہے کہ اے جیڑھے نا رات دا 1 گھنٹہ سمو، 2 گھنٹے انتظار کرو بجلی کیرلے آسی۔ ٹھیک ہے، اساں زیادہ نہ کر سڳدے، ایہو ویڈیو بݨا سڳدے ہیں، متاں کہیں غریب دی آہ لڳدی ہووے تے لڳسی سہی انشاءاللہ۔ چھوٹے چھوٹے ٻچے کانکدن، روندن، پٹیندن تے ظلم دی انتہا ہے۔ 1 گھنٹہ بجلی آوݨی، 2 گھنٹے نہ ہووݨی۔ بس ایہو پہلے نظام نہ چلدا پیا، پہلے بجلی ویندی ہے، کاوڑ پچھوں آندی، ایہا آن نکلدی ایندی بجلی دی۔ او ڄٹاں دی تے ایندی دیسیاں دی مثال ہے، بس او میں نہیں آہدا۔ او فلاݨا فلاݨے کم کیتے وائرل آن، جیڑھے سیاݨے ہوسو سمجھ ڳئے ہوسو۔ تے اللہ تعالیٰ انہاں کوں توفیق ݙیوے تے ہدایت ݙیوے۔ باقی اگر انہاں دے کن بجلی نہ ونڄے ہے نا 5 منٹ، بجلی یا تاں انہاں کن اگر ونڄے ہے نا، انہاں کوں تاں محسوس تھیوے ہا۔ او شاکر صحیح آکھے، اوں آکھے، اے جیڑھی کو ہنج کوں توں، جیڑھے رووݨ توں مکر آہدے، ایویں رو ݙکھلا پتہ لڳ ویسی۔ انہاں دے تاں ایویں گزردے نا پتہ لڳسی بھئی غربت کیا ہوندی ہے، بجلی نہ ہووے تے کیا گزردا ہے۔ جنہاں دے اے سی ویلے ہر ویلے کمرے ٹھنڈے ہون، اگر آفس ونڄن ٹھنڈے ہن، ولا اوندا اے ہے کہ اگر گاڑی ڳئے تے گݙی تے ٻہن ٹھنڈے ہن، اوں وی ٹھنڈے ہن۔ تے اخیر اے نتیجہ اے ہے کہ انہاں دے بل وی کوئی نہیں، جتنا دل آکھن ٻل۔ خدارا، خدارا عوام تے ظلم ہٹا گھنو، لیکن اللہ بے نیاز ہے۔ تب تک کے لیے اللہ حافظ۔